السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے دوستو، ٹھیک ٹھاک ہیوے؟ میں وی ٹھیک ہاں۔ تے جتھاں پیر ہووے اتھاں خیر ہووے۔ تے اڄ دا جیڑھا موضوع ہے اپݨا، جیڑھے ساݙے دوست وزٹ ویزا گھن تے آندے پئن، انہاں واسطے بڑی مؤدبانہ گزارش ہے، نہ آپ پریشان تھیوو، نہ ٻیاں کوں کرو۔ اتھوں رہوݨ والے جیڑھے یار دوست ہن، او تہاکوں مشورے وی بھاویں ݙے ݙیون، آ ونڄو سئیں اتنے پیسے کما گھنسو۔ ہک ملک دی بدنامی ہے، تہاݙے واسطے اتھے بڑے مشکلات ہن۔ تے ہݨ حکومت جیڑھی اونویں زیادہ مشکلات پیدا کیتی کھڑی ہے۔ اپݨا پیسہ وی نہ ضائع کرو، کہ قرضے مرضے چا تے آ ونڄو تے ول اتھے ہی کرا تے آکھو بھئی لاہ گھنسوں۔ ہک مہینہ کم لڳ پیا تے اساں لاہ گھنسوں۔ ضرباں شرباں ݙیندن بندے اتھائیں کر۔ تے کل میرے کول ہک کمنٹ آیا پیا، دوست میرے ملݨ والے وی ہن، دعا سلام والے، تے او آکھیندے پئن میرے بھائی کوں اساں ویزا لواوݨ واسطے پیسے ݙتے سے ایجنسی والے کوں، اوں وزٹ ویزا 3 مہینے والا جھل ݙتا ہے۔ سال والے کائنی، 3 مہینے والا لا ݙتا سی۔ تے ہݨ بڑا مسئلہ پیدا تھیا پیا اوں واسطے۔ میں آکھیا ایندا حل کیا ہے ہݨ؟ میں آکھیا پتہ کرینے، جیڑھا میسج آسی ول جیڑھا ہے ودھوا ݙیسی وزٹ ویزا۔ تے یا تاں ول میں آکھیا پاکستان ولݨا پوسی، غیر قانونی تھی ویسی، ول اوندے واسطے مسئلہ بݨسی، ورقے بݨوا تے ولݨا پوسی۔ تے ایہو مہربانی کر تے اتھائیں کر محنت کرو پاکستان۔ تے اے ملک واسطے وی ٹھیک کائنی، تے تہاݙے واسطے وی ٹھیک کائنی۔ کئی قسمت والے ماشاءاللہ کماندے وی ودن۔ تے اکثر لوگ جیڑھے ہن، او سندھ آلی سائیڈ توں آندن، تے او کھجیاں دا کم کریندن۔ کھجیاں کوں او بڑے بہترین، او کھجیاں دی چݨائی شݨائی کریندن، انہاں کوں ݙاند ہے کھجیاں دی چݨائی کرݨ دا۔ تے انہاں واسطے جیڑھا ہے او تاں ٹھیک ہے چلو۔ تے او کھجیاں والے وی ہݨ انہاں نال دھوکا کیتی کھڑے ہن، ݙوجھا تریجھا سال ہے۔ میݙے نال چھوہر رہندا ہے، ہݨ کھروج لوا تے اوکوں ورقے بݨوا تے ڳیا لڳا، اوکوں 2 سال تھی ڳئے، اقامہ اوندا مک ڳیا ہے، کفیل اوکوں حروف لا ݙتا ہے۔ حروف لاڳا کر ݙتے سی، او ول اقامہ بݨوایا کائنی سی، اڳاں کوئی نظام کائنی بݨوایا سی، آکھے میں گھر وینا، تھک ڳیا، چلا ڳیا ہے۔ اوندے رلے بندے کوئی 25، 30 بندے کم کریندے پئن، کہیں کوں انہاں روٹی کوں علاوہ نہ، کرایہ دے پیسے کائنی ݙتے نے، بھئی تساں گھر ونڄو، اے لو کرایہ ہے۔ تے او خوش تھی تے کر ڳیا ہے، 8، 10 ہزار کٹھا سی، ول میں ویساں پیا گھر، ورقے بݨوا تے۔ کجھ نہیں بݨا، اتھے ٻہہ ٻوہ تے چلا ڳیا گھر۔ اے مہربانی کر تے ہݨ کھجیاں والے کم وچ بڑے مسئلے پیدا تھئے پئن، تے ݙیکھ سوچ تے وے، ساݙے ݙساوݨ دا ایہو مقصد ہے۔ تے اے وزٹ ویزا بڑا اوندے واسطے وی اتھے اگر آوے بندہ سیر و تفریح کرے، گھومے پھرے تے ݙیکھے، کوئی اودا رشتہ دار ہے، وزٹ لوا تے اتھے آندا ہے، تے او آ تے ݙیکھے بھئی میرے کول پیسہ ہے، کاروبار کرینا، کوئی دکان لاوݨا چاہندا ہے، کوئی کاروبار کرݨا چاہندا ہے، تے او بندہ واسطے وزٹ ویزا ہے، بھئی گھوم پھر تے ݙیکھن، سعودی دے نظام کوں ݙیکھن، تے او سال رہون، 6 مہینے رہون، جتنی دیر رہون، جے انہاں دی کوئی ترتیب بݨدی ہے تے اتھے کر اپݨا کوئی کاروبار چمکا گھنن۔ اللہ سئیں جیندی رزق لکھی ہوئی اتھے کر۔ تے اے ہوندے واسطے وزٹ ویزا ہے۔ ہر بندہ اتھے کر آوے جیڑھا، اتھاں کر تقریباً 100 چوں تقریباً 75% لوگ بڑے پریشان ہن، 25% لوگاں کوں کم لڳا پیا ہوسی کوئی۔ میں ہݨ روز منڈی وینا کھڑا سوق خضرہ اچ، تے اتھاں کر تقریباً کجھ لوگ ایہے کم کریندے ودن، چاہ وچیندے ودن، تے سویرے نال ناشتہ بݨاوݨ وچیندن، او ݙیہاڑی لڳ ڳئی لڳ ڳئی، نہ لڳی تے نہ لڳی۔ بڑے مسائل پیدا تھئے پئن۔ ول اتھے بلدیہ والے آئے ودے ہن، او چیکنگ کریندن، او دکان تے نہیں کم کر سڳدے اتھے اگر کہیں کولوں، تے نہ کوئی کھڑیندا ہے، کوئی کھاڑی رہسن تے ول پکڑی ویسن بس۔ کل پرسوں چار بندے چا گھدے نے۔ ہݨ منڈی وچ بڑی سختائی تھی پئی ہے، سبزی منڈی وچ۔ تے دکان تے بغیر کفیل توں کوئی کم نہیں لیندا، اوکوں جرمانہ لڳسی، جیڑھا بندہ بغیر کفیل توں کم کریندا ودا ہوسی۔ تے بہت ساری مشکل ہے، بہت ساری۔ اے تہاکوں سیو کرنی پوسن۔ چلو ٹھیک ہے سئیں، آپاں ایں ڳالھ تے بس کریندے پئے، اجازت چاہندے پئے، انشاءاللہ ول ٻئی ویڈیو نال ملسوں۔ جیڑھے دوستاں کوں اچھی لڳی ہووے، کمنٹ شیئر کریسن، ساکوں مشورہ ݙیسن۔